ہݨ تہاکوں ݙسیسوں کہ بھئی اساں ہیں اینجھے نانگ دا زہر کیویں کڈھیندے ہیں۔ اوئے سپ۔ خان پٹرول سینٹر تے کھڑے ہیں، پٹرول سروس سینٹر۔ السلام علیکم دوستو، میرا ناں گھنݨ ہر ویڈیو دے وچ ضروری کائنی، میرے خیال دا ہݨ اتنا ڄاݨدے ہوسو میں کون ہاں تے مقصد کیا ہے۔ اچھا، میں جیویں تہاکوں ݙسایا کہ کوٹ چھٹے جیڑھا نا دوست آندے پن فاضل پور کنے، تے انہاں کوں ریسیو کرݨے تے بعد اڳلا سفر ہے جیڑھا، اڳلا ساݙا جیڑھا پڑاؤ ہے، او تہاکوں پتہ ہے پیا۔ تے اچھا، دوست آ ڳئے تے ایں ٹائم اساں کھڑے ہیں، میری تہاݙی ملاقات کرائی پچھلے ویڈیو دے وچ۔ ایں ٹائم کھڑے ہیں اساں D G Khan Toyota service centre دے اتے۔ تے میرے نال ہیں میری مہربان شخصیت، میرے قابل قدر دوست، بلکہ سارے دے قابل قدر دوست، بڑی مہان شخصیت ہیں۔ اے ٻئی ڳالھ ہے کہ ساݙا جیڑھا نا انہاں نال ہک پیار محبت انسیت والا سلسلہ ہے۔ ساݙے مہربان ہیں جناب اسلم ثاقب صاحب، نوشہرہ شرقی نال تعلق ہے۔ تے الحمدللہ سماجی شخصیت ہیں، اچھی ڄاݨ پہچاݨ ہے۔ انہاں دی کمال مہربانی کہ جݙاں اساں مونجھے تھیندے ہیں یا کوئی پروگرام بݨیندے ہیں، انہاں کوں زحمت ضرور ݙیندے ہیں، میر صاحب حیدر سئیں دے کٹھے، میر صاحب حیدر سئیں گاڑی دا کوئی مسئلہ ہے، او چیک تے کرویندن۔ انہاں دی کمال مہربانی، اڄ انہاں ٹائم ݙتے، دوستاں دے کٹھے پروگرام ویندے اݙائیں پئے ہیں۔ تے باقی راہ اچ کتھیں چاہ ہی پیندے ہیں، تے میں کہیا اسلم ثاقب سئیں انہاں نال پہلی ملاقات کرا ݙینداں۔ ساݙے محسن ہن بابا، ساݙے محسن ہن۔ سرکار کیا حال ہے؟ اللہ سوہݨے دا کرم، احسان ہے ربی۔ حضور خیریت نال؟ ٹھیک ہو؟ سرمد سئیں، طبیعت سے ٹھیک ہے؟ فرسٹ کلاس فٹ ہو؟ سلامت رہو، اللہ کرے، بہت سلامت رکھے۔ اے سلسلہ شروع کیتے سے اسی، مقصد اے ہے کہ دوست نال ملاقات۔ بہت اچھی ڳالھ ہے سر، بہت اچھی ڳالھ۔ کتھائیں وی کوئی مطلب ہے کہ دوست دا کٹھ ہے یا کوئی اپݨے علاقے دے کوئی کئی طرح the activity ہے، کوئی خوشی ہے، کوئی میلہ ہے، کوئی یاریں دی برات ہے، یاریں دی دعوت ہے۔ میں آہدا کہ جیڑھے سارا وسیب ہے، سارا ݙیکھݨ والا ہے، او وی سارے نال شریک ہے۔ بہت سوہݨی ڳالھ ہے سر، بہت سوہݨی ڳالھ ہے۔ جڑت رکھݨ دوست دے نال، پورے وسیب نال، اپݨی ایکٹیویٹی، اپݨے دوست، سب شے مزے کے بھی لوگوں نال، دوستاں نال شیئر کرݨ، بہت سوہݨا عمل ہے سر۔ اچھا دوستو، اساݙا جتھاں وی پروگرام ہوندے کݙاہیں، مظفر گڑھ ہووے، سارے دوست ہن، ہک گروپ ہے، میں جیویں تہاکوں صبح ݙسائے لائیو دے وچ، ہک گروپ ہے ساݙا تقریباً اٹھ ݙاہ بندے دا۔ جتھاں وی کوئی پروگرام ہوندے، اساں سارے کٹھے ہوندے۔ سارے کم نہیں کرے۔ غازی گھاٹ زیتون ہوٹل تے آ ڳئے ہیں، ٻاہندے چائے پینے، فریش تھینے۔ ساݙی دھپ، ساݙی چھاں، میر صاحب حیدر ہوندے سی سارے۔ تے باقی جتھاں وی ویندے ہیں اساں الحمدللہ ایویں سمجھو کہ ہنائیں دی تر تے ودے رہندے ہیں۔ اسلم ثاقب کیویں؟ ایویں ڳالھ ہے، ساݙی پھوت ہے۔ یا ساݙی پھوت ہن یقیناً۔ کھانا کھانے بیٹھے ہیں زیتون تے۔ پہنچ ڳئے سی فائنلی مظفر گڑھ ترکی کالونی۔ اے یار غار ملک شہزاد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یار میں تو ہولے ہولے سیٹنگ کرے سو معاملہ۔ تے مظفر گڑھ پہنچ ڳئے سی، ملک شہزاد صاحب ساکوں ویلکم پئے کریندن تے میر صاحب حیدر صاحب کوں انہیں اپݨا ویلکم کیتے۔ تے اے ہے انہاں دا دولت خان، سبزیاں کاشت کیتی پئے نے لوک۔ سہرا ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ملک شہزاد صاحب چارپائی گھن کے آ ڳئے۔ ہاں بھائی، ایریا، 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 ایریا۔ السلام علیکم۔ ایریا، کیمرہ استاد، کیمرہ استاد۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، ناں کیا ہے؟ محمد انس، انس۔ اے ملک شہزاد صاحب دے بیٹے ہن سی۔ اے کون سبزیاں کاشت کیتی پئے انس؟ مما کاشت کیتی پئی ہے، کیا بات ہے بھائی۔ اے شہزاد ملک صاحب، اے کیا سݙدے انہاں کوں؟ اے سٹرابریاں؟ ہاں، سٹرابریاں۔ سٹرابریز۔ سٹرابریز نال خدمت تواضع پئے کریندن سی۔ موسم دا میوہ سر۔ بڑی شاندار چیز ہے سائیں۔ ٻیا ملک صاحب۔ دعا ہے لالا۔ تہاݙی آوݨ دا بڑا شکریہ سائیں، دل خوش کیتے وے۔ انہیں دوستیں دی نوازش ہے۔ اے محبتاں دے سائیں ہوݨے والی یکدم ونڈیندے رہ ویندن۔ انہاں دی کرم نوازی بابا۔ ٻیا ٹھیک ہو؟ الحمدللہ۔ بچے ٹھیک ہن؟ بالکل خاص۔ کالی یار تیݙے علاقے حادثہ تھیا، اوندا ارمان ہے۔ جی ہاں، بالکل سر، بہت بڑا نقصان تھئے۔ اللہ صبر ݙیوے تیݙے وسیب کوں، آمین۔ انہیں گھرانے کوں جیڑھے ملک شہزاد صاحب جی بڑے خوش تھیندن جیڑھے مہمان کوئی آوے انہیں گھر۔ یا۔ کیوں جو انہیں کوئی موقع مل ویندے کھاوݨ پیوݨ دا۔ ٹھیک ہے نا سئیں، فروٹ شروٹ چا آمدن، ولا ہنیں دے نال رل تے کھا گھندن۔ بھائی جان، میں گھر جیڑھے فروٹ چا ونڄن، گھن ونڄن، او تاں ولا یکی او کھا ویندے نا، سئیں ہوݨی تاں نہیں ݙیندے۔ اچھا، انہیں دی جیڑھی عزت ہی تھیندی ہے جݙاں اساں ݙیوݨ دا تھیندی ہے۔ جی، جی۔ ہے نا؟ یا سرمد، اے اساں ٹی وی تے آسوں؟ بالکل آسو۔ اچھا۔ جی۔ پی ٹی وی ہوم تے آسو سر۔ واہ واہ، میری ٹی وی تے کہیں لڳدا او۔ ول کیویں، کتھاں ݙیکھسوں سئیں؟ تساں سر، اے رات کوں تساں نیشنل جیوگرافک چینل تے ݙیکھسو سر۔ او جانوراں آلا؟ جی ہاں، جی ہاں۔ تہاݙی ڈاکومنٹری اڄ اپلوڈ کرݨے ہیں۔ یار، اے سب منڈے کڈھݨا ہوندا ہے، کیاں؟ ہݨ تہاکوں ݙسیسوں کہ بھئی اساں ہی اینجھے نانگ دا زہر کیویں کڈھیندے ہیں۔ اوئے، سپ۔ مظفر گڑھ پہنچ ڳئے ہیں شہزاد ملک صاحب کنے، ساݙے فرسٹ ہوسٹ ہی ہن۔ تے انہیں کنے سٹرابیری وغیرہ کھاندے ٻیٹھے ہیں۔ تے باقی ملک شہزاد صاحب انہیں دا تفصیلی جیڑھا نا او تعارف شاید میں ہی ویڈیو کرا ݙیوں۔ نہ، اتھاں ہی سارے نال کرویسو نا۔ اچھا، انہیں دا تفصیلی جیڑھا نا تعارف ہے، او اڳتے ڄلدے پئے ہیں دوستیں نال، اتھاں چلو ملاقات کریندے ہیں۔ دوستو، اے ویڈیو اتنے تک، تے ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ فی الحال اجازتاں، اللہ حافظ۔